محترم سامعین، جناب شاکر شجاع آبادی کی سرائیکی شاعری کی آج اگلی ویڈیو لے کر حاضر ہوا ہوں۔ آج کا پہلا دوہڑا ہے سرائیکی۔ بھلا خوشیاں کہیں کوں چک پیندن، کوئی خوشی ٹھکرا پتہ لڳ ویندے۔ بھلا خوشیاں کہیں کوں چک پیندن، کوئی خوشی ٹھکرا پتہ لڳ ویندے۔ جیڑھی چیخ پکار کوں پھند آہدیں، ایہو توں چا بݨا پتہ لڳ ویندے۔ بھلا خوشیاں کہیں کوں چک پیندن، کوئی خوشی ٹھکرا پتہ لڳ ویندے۔ جیڑھی چیخ پکار کوں پھند آہدیں، ایہو توں چا بݨا پتہ لڳ ویندے۔ جے رووݨ اپݨے وس ہوندے، توں رو ݙکھلا پتہ لڳ ویندے۔ جے رووݨ اپݨے وس ہوندے، توں رو ݙکھلا پتہ لڳ ویندے۔ جیویں عمر نبھی ہے شاکر دی، ہک منٹ نبھا پتہ لڳ ویندے۔ بھلا خوشیاں کہیں کوں چک پیندن، کوئی خوشی ٹھکرا پتہ لڳ ویندے۔ جیڑھی چیخ پکار کوں پھند آہدیں، ایہو توں چا بݨا پتہ لڳ ویندے۔ جے رووݨ اپݨے وس ہوندے، توں رو ݙکھلا پتہ لڳ ویندے۔ جیویں عمر نبھی ہے شاکر دی، ہک منٹ نبھا پتہ لڳ ویندے۔ بہت ہی خوبصورت دوہڑا ہے، جس کے معنی یہ ہیں کہ کبھی خوشیاں بھی کسی کو دانت کاٹتی ہیں، بری لگتی ہیں۔ یعنی اگر تم یہ سمجھتے ہو تو کبھی کسی خوشی کو ٹھکرا کر دیکھو تو پتہ چل جائے گا۔ تم لوگوں کی چیخ پکار کو مکر کہتے ہو یا میری چیخ پکار کو مکر کہتے ہو، تو یہ مکر تم کر کے دکھا دو، تمہیں خود ہی سمجھ آ جائے گی۔ اگر رونا اپنے بس میں ہوتا تو ذرا رو کے دکھلا دو تو پتہ چل جائے گا۔ جس طرح شاکر نے درد و غم میں اپنی زندگی گزاری ہے، تم ایک پل اسی طرح گزار کے دکھا دو، تمہیں ساری سمجھ آ جائے گی۔ اڳلا دوہڑا ہے۔ ایویں نکی نکی ڳالھ ودھائی رکھدیں، ول چھوڑݨ دا اظہار تاں نئیں۔ ݙسی اصل حقیقت غیر دی ہم، اوکوں کڈھ ماری تلوار تاں نئیں۔ ایویں نکی نکی ڳالھ ودھائی رکھدیں، ول چھوڑݨ دا اظہار تاں نئیں۔ ݙسی اصل حقیقت غیر دی ہم، اوکوں کڈھ ماری تلوار تاں نئیں۔ بھانویں لکھ توں کہیں کوں کول ٻلہا، بھانویں لکھ توں کہیں کوں کول ٻلہا، میں ٻولݨ دا حقدار تاں نئیں۔ پر ناحق کہیں کوں چھوڑ ونڄݨ، چن شاکر دا نروار تاں نئیں۔ ایویں نکی نکی ڳالھ ودھائی رکھدیں، ول چھوڑݨ دا اظہار تاں نئیں۔ ݙسی اصل حقیقت غیر دی ہم، اوکوں کڈھ ماری تلوار تاں نئیں۔ بھانویں لکھ توں کہیں کوں کول ٻلہا، میں ٻولݨ دا حقدار تاں نئیں۔ پر ناحق کہیں کوں چھوڑ ونڄݨ، چن شاکر دا نروار تاں نئیں۔ میرے محبوب، تم چھوٹی چھوٹی بات کو بڑھا چڑھا کر رائی کا پہاڑ بنا دیتے ہو۔ کہیں تمہارا ارادہ مجھے چھوڑ کر چلے جانے کا تو نہیں؟ میں نے تمہیں اپنے عدو، اپنے دشمن غیر کی اصل حقیقت بتائی ہے، اسے تلوار تو نہیں مار دی۔ تم تو ایسے ناراض ہو رہے ہو جیسے میں نے تلوار مار کے اس کا سر اڑا دیا ہو۔ چاہے تم لاکھوں بار غیروں اور میرے دشمنوں کو اپنے پاس بٹھاؤ، مجھے بولنے کا کوئی حق نہیں ہے، لیکن ناحق کسی کی وفا کو ٹھکرا کر اسے چھوڑ جانا بھی تو انصاف کی بات نہیں ہے۔ آج کا تیسرا دوہڑا ہے۔ تھی پاڳل اپݨے آپ اتے میں ݙاڈھا ظلم جفا کیتم۔ تھی پاڳل اپݨے آپ اتے میں ݙاڈھا ظلم جفا کیتم۔ سبھ تل پھل گھر دا چݨ پݨ کے اوندے عیش دا کیش ادا کیتم۔ تھی پاڳل اپݨے آپ اتے میں ݙاڈھا ظلم جفا کیتم۔ سبھ تل پھل گھر دا چݨ پݨ کے اوندے عیش دا کیش ادا کیتم۔ کل ہتھ کر غیر ݙو آکھیا ہس، کیݙا سوہݨا ݙیکھ ویاہ کیتن۔ سارا گھر تے زر لٹوا شاکر، ٻیٹھا ہتھ مسلیندا کیا کیتوں۔ کل ہتھ کر غیر ݙو آکھیا ہس، کیݙا سوہݨا ݙیکھ ویاہ کیتن۔ سارا گھر تے زر لٹوا شاکر، ٻیٹھا ہتھ مسلیندا کیا کیتوں۔ میں نے پاگل پن کا شکار ہو کر خود پر بہت ظلم و ستم کیا۔ اپنے گھر کی ساری جمع پونجی، قیمتی چیزیں چن چن کر اپنے بے وفا دلبر کے ناز نخروں اور عیاشی پر ساری دولت لٹاتا رہا۔ کل میرے سامنے میرے عدو کی طرف اشارہ کرتے ہوئے اس نے کہا کہ دیکھو، میں نے کیسا خوبصورت گھر بسا دیا ہے۔ اب جب میرا سب کچھ لٹ چکا ہے تو ہاتھ مسلتے ہوئے پچھتا رہا ہوں کہ ہائے، میں نے خود پر کیا کیا ظلم